اعمل بقى مش واخد بالك اول ما يجي، ها؟ ولا يهمك. ولا كاننا عاملين اي حاجة، ها؟ جدية بس. بس يا سيدي، وهو مشيت على كده. انه ابو راجد. ليه قاعدين هنا؟ ليه ما تروح عملك انت وياه؟ يا اخي نتشمس، انا كبرت اشتني الشمس. ايه ده يا اخي ده؟ حرام عليك يا اخي تسيب الخرطوم كده في الارض، ده مال سايب ده ولا ايه؟ مين اللي حطه هنا؟ يا ابو راجد كيف من اللي حطينا؟ منو اللي عامل في المحطة؟ انت اللي عامل في المحطة. لا انا اللي عامل في المحطة. مش عارف يعني، تشتغل بذمه وضمير، تشتغل بذمه وضمير، هذا المال حق عم ناصر وانت وهذا امانه عندك. يا ابن الحلال، وش دراني انا مين اللي حطه هنا؟ وش ذا الخرابيط دي؟ يا عم جل ما لا يسوى، ممكن تكون عبيت بنزين لزبون ولا حاجة ورحت سبته كده في الارض، عادي عادي هنسامحك. من وين؟ ما في حد اليوم، ما في حد جانا، حتى الطير ما في. يمكن من امس، يمكن خليته من امس. انا قلت لك يا ابو راشد انت عندك زهايمر ما صدقتني. لا حول ولا قوة الا يا بالله. الله ما فينا الا عليه العافية. العوض ومنه العوض. خلاص شيله يا عم شيله. يا الله منور يا ابو راجد منور. انت سحبت كهرباء كتير قوي. شفت لك الفاتورة تطلع على حساب. هيدفع له 200 ريال. شلت لك يا عم مفرفش شوية. انه هكذا يمشي الوقت، ما يمشي الا هكذا. وابو راجد يا جنا لنا عاد الحين مشحون فل. الحين تشتي اوصل منه للورشه. اهو ده بقى power bank. Power bank ابو راشد.